اللهم شريك واحد صاحب
ਸਰਵਜਨਿਕਲੀ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਵਾਹਿਗੁਰੂ ਨੂੰ ਪਿਆਰ ਪਾਵਾਂ। ਬਹੁਤ ਲੰਬੀਆਂ ਕਥਾਵਾਂ ਨੇ ਸਿੱਖਾਂ ਨੇ ਪੁੱਛਿਆ ਗੁਰੂ ਰਾਮਦਾਸ ਮਹਾਰਾਜ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਤੁਹਾਡੇ ਮਨ ਨੂੰ ਕਿਵੇਂ ਪ੍ਰੇਮ ਲੱਗਾ ਔਰ ਅੰਮ੍ਰਿਤ ਪਿੰਨੇ ਲੋਇਣਾ ਮਨ ਪ੍ਰੇਮ ਰਤਨਾ ਰਾਮ ਰਾਜੇ ਤੁਹਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਕਿਵੇਂ ਤਰ ਹੋਈਆਂ ਕਿਵੇਂ ਤੁਹਾਡੇ ਮਨ ਨੂੰ ਪ੍ਰੇਮ ਲੱਗਿਆ ਇਹਨੂੰ ਤਾਂ ਪ੍ਰੇਮ ਲੱਗਣਾ ਬਹੁਤ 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 ਕਠਿਨ ਹੈ ਕਹਿੰਦੇ ਲੱਗਿਆ ਕਿੱਦਾਂ ਲੱਗਿਆ ਰਾਮ ਕਸਵੱਟੀ ਲਾਇਆ ਕੌਣ ਮਨ ਰਾਮ ਕਸਵੱਟੀ ਲਾਇਆ ਕਹਿੰਦੇ ਮੈਨੂੰ ਨਾਮ ਦੀ ਕਸਬੀ ਚਾੜਿਆ ਮਨ ਕਿਆ ਬਣ ਗਿਆ ਕੰਨ ਚੰਨ ਸੋ ਸੋਨੇ ਵਰਗਾ ਸਾਫ਼ ਸੁਥਰਾ ਚੰਦਰਾ ਬਣ ਗਿਆ ਕਸਵੱਟੀ ਜਿਵੇਂ ਸੰਨਿਆਸ ਨੂੰ ਤੁਸੀਂ ਸੋਨਾ ਲੈ ਕੇ ਜਾਓ ਇਹਨੂੰ ਦੱਸੋ ਇਹਦੇ ਖੋਟ ਕਿੰਨੇ ਖਰਾ ਕਹਿੰਦੇ ਸੰਨਿਆਸ ਇਹਨੂੰ ਮਿੱਟੀ ਦੇ ਭਾਂਡੇ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਹਲਕੇ ਦੀ ਅੱਗ ਤੇ ਰੱਖ ਦਿੰਦਾ ਇਹਦਾ ਪਾਣੀ ਬਣ ਜਾਂਦਾ ਇਹ ਬਹੁਤ ਸਪੀਡ ਨਾਲ ਘੁੰਮਦਾ ਜਾਂਦਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਇਹਦੇ ਅੰਦਰੋਂ ਖੋਟ ਨਿਕਲਦੀ ਹੈ ਪਾਥਾਂ ਬਣ ਬਣ ਕੇ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਹੈ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਸਪੀਡ ਘਟੀ ਜਾਂਦੀ ਹੈ ਇਹ ਇੱਕ ਵਾਰ ਖੜ ਜਾਂਦਾ ਫਿਰ ਆਏ ਖੜ ਜਾਂਦਾ ਜਿਵੇਂ ਪਟ ਕੇ ਪਾਣੀ ਖੜਾ ਹੁੰਦਾ ਘੁੰਮਦੇ ਬੰਦਾ ਚੱਲ ਰਹੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਖੜ ਜਾਂਦਾ ਕਹਿੰਦੇ ਮਨ ਨੂੰ ਕਿੱਦਾਂ ਲਾਵਾਂਗੇ ਇਹ ਤਾਂ ਤੁਸੀਂ ਸੋਨਾ ਦੱਸਦਾ ਖਰਾ ਖੋਟਾ ਮਨ ਨੂੰ ਖਰੇ ਖੋਟੇ ਨੂੰ ਕਿੱਦਾਂ ਬਚਾਂਗੇ ਅੰਦਰ ਮੁਖ ਰਾਧਨਾ ਹੇ ਬਾਦਰ ਗੁਰਨਾ ਨੇਤਰੀ ਸਤਗੁਰ ਵੇਖਣਾ ਸਰਬ ਸੁਰਨਾ ਗੁਰਨਾ ਆ ਕਰਿਆ ਤੇ ਅੱਖਾਂ ਨੂੰ ਵੀ ਲਾ ਦੋ ਕੰਨਾਂ ਨੂੰ ਵੀ ਲਾ ਲੋ ਜਵਾਨ ਨੂੰ ਵੀ ਲਾ ਲੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਨ ਨੂੰ ਕਹਿਣਾ ਮਾਫ਼ ਕਰਨਾ ਅੱਖਾਂ ਨੂੰ ਕਹਿਣਾ ਹੋਰ ਕੁਛ ਨਹੀਂ ਦੇਖਣਾ ਜੇਕਰ ਦੂਜਾ ਦੇਖਦੇ ਨਾਨਕ ਕੱਢਦੇ ਚੱਲ ਕੰਨਾਂ ਨੂੰ ਹੁਣੇ ਆਪਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਬੈਠ ਪੜ੍ਹ ਕੇ ਹਟੇ ਸੱਚ ਸੁਣਨੇ ਨੂੰ ਬਿਠਾਏ ਸੱਚ ਨੂੰ ਸੁਣ ਸੱਚ ਪਾਉਣਾ ਵਾਹਿਗੁਰੂ ਬੋਲੋ ਵਾਹਿਗੁਰੂ ਬੋਲੋ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਵਾਹਿਗੁਰੂ ਇਹਨੇ ਤੁਸੀਂ ਇੱਕ ਸੱਚ ਬੋਲਿਆ ਇਹੀ ਸੱਚ ਆ ਬਸ ਬਾਕੀ ਸਭ ਕੁਛ ਛੋੜ ਦੋ ਤੇ ਬੋਲੋ ਵਾਹਿਗੁਰੂ ਸਿਮਰਨ ਕਰਦਿਆਂ ਨੂੰ ਸ਼ਾਇਦ ਬਹੁਤ ਸਮਾਂ ਹੋ ਗਿਆ ਹੋਣਾ ਕਦੇ ਮਨ ਅੱਜ ਤੱਕ ਟਕਾਅ ਵਿੱਚ ਹੋ ਗਿਆ ਕਿ ਨਹੀਂ ਹੋ ਗਿਆ ਮਨ ਖੜ ਗਿਆ ਕਿ ਨਹੀਂ ਖੜ ਗਿਆ ਖੋਟਾਂ ਨਿਕਲ ਗਿਆ ਕਿ ਨਿਕਲ ਗਿਆ ਨਿਕਲੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਸੀ ਮਨ ਨੂੰ ਟਿਕਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਸੁਰਤਨ ਜੁੜਨਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਧਿਆਨ ਨੂੰ ਜੁੜਨਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਧਿਆਨ ਹੈ ਸੁਰਤ ਤੇਤੀ ਚੌਂਤੀ ਪੌੜੀਆਂ ਸਮਝੀਏ ਨਾ ਅੱਜ ਚ ਸਾਵਦੀਆਂ ਤਾਂ ਜਾ ਕੇ ਘੜੀਏ ਸੁਰਤ ਮਤ ਮਨ ਬੁੱਧ ਪਹਿਲਾਂ ਸੁਰਤ ਸਾਫ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਫਿਰ ਮਤ ਸਾਫ਼ ਹੁੰਦੀ ਜੇ ਮਤ ਸਾਫ਼ ਹੋ ਗਈ ਤੇ ਮਨ ਵੀ ਸਾਫ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਐਨੀਆਂ ਪੌੜੀਆਂ ਚੜ੍ਹਾਂਗੇ ਤਾਂ ਇਸ ਪੌੜੀ ਚ ਵੜਾਂਗੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਸਾ ਦੀ ਵਾਲ ਵਿੱਚ ਮਾਰਾ ਸਮਝਾ ਲਿਆ ਕਹਿੰਦੇ ਨਾਮ ਦੀ ਕਸਵੱਟੀ ਤੇ ਚਾੜੋ ਤੁਸੀਂ ਮਨ ਜੀ ਕੰਚਨ ਸੁਰਿੰਦਾ ਬਣ ਜੋਗੇ ਗੁਰਮੁਖ ਰੰਗ ਚਲੋ ਲਿਆ ਮਨ ਤਨੋ ਤਿੰਨਾ ਗੁਰੂ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਨਾਮ ਨੂੰ ਚਲੋ ਲਿਆ ਆਏ ਚਲੋ ਲਿਆ ਜਿਵੇਂ ਬੱਚਾ ਚੁੰਮਣੀ ਚੋਂ ਦੁੱਧ ਚੁੱਕਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਸਿੱਧੀ ਕਰੀ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਸਵਸਰ ਰੂਪੀ ਮਾਲਾ ਚੱਲਦੀ ਹੈ ਅਸੀਂ ਬਾਹਰ ਦੀ ਮਾਲਾ ਨਾਲ ਜੁੜ ਜਾਂਦੇ ਹਾਂ ਅੰਦਰ ਦੀ ਮਾਲਾ ਨਾਲ ਜੁੜ ਜਾਣਾ
ਕਦੇ ਕਿਸੇ ਨੇ ਅੱਜ ਤੱਕ ਆਪਣੇ ਸਵਾਸਾਂ ਨੂੰ ਅੰਦਰ ਨਹੀਂ ਚਾਕਿਆ ਹੋਣਾ ਤੁਹਾਡੇ ਸਰੀਰ ਦਾ ਸਭ ਤੋਂ ਕੀਮਤੀ ਸਭ ਤੋਂ ਅਨਮੋਲ ਪਾਰਟ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਕੌਣ ਹੈ ਸਵਾਸ ਦੇਖਦਾ ਸਰ ਸਵਾਸ ਨੇ ਸਵਾਸ ਉਹ ਸਵਾਸਾਂ ਨੂੰ ਦੇਖੋ ਕਿੱਥੇ ਜਾਂਦੇ ਕਿੱਥੇ ਆਉਂਦੇ ਅੱਜ ਲੈ ਕੇ ਦੇਖਣਾ ਦਿਲ ਵਿੱਚ ਹਲਕੇ ਜੇ ਖਿੱਚ ਕੇ ਉਹਨੂੰ ਦੇਖੋ ਜੇ ਤੁਸੀਂ ਪਹਿਲਾਂ ਅੰਤਰਮੁਖ ਹੋਵੋ ਕਦੇ ਅੱਜ ਤੱਕ ਕੋਈ ਅੰਤਰਮੁਖ ਹੋਇਆ ਕਿਸੇ ਨੇ ਆਪਣੇ ਅੰਦਰ ਝਾਕਿਆ ਅਸੀਂ ਸਾਰੇ ਜਦੇ ਜਨਮੇ ਬਾਹਰ ਹੀ ਝਾਕ ਰਹੇ ਬਾਹਰ ਹੀ ਦੇਖ ਰਹੇ ਅੰਦਰ ਤਾਂ ਅਸੀਂ ਦੇਖੇ ਜਿੱਥੇ ਬਾਪੂ ਜੀ ਬੈਠੇ ਨੇ ਸਾਡਾ ਪਿਤਾ ਬੈਠਾ ਸਾਡਾ ਮਾਤਾ ਬੈਠਾ ਸਾਡਾ ਬੰਧਨ ਬੈਠਾ ਸਾਡਾ ਭਰਾਤਾ ਬੈਠਾ ਸਾਡਾ ਸਖਾ ਬੈਠਾ ਸਾਡਾ ਮਿੱਤਰ ਬੈਠਾ ਕੋਈ ਜਾਣੇ ਕਿਹਾ ਜਗ ਵੀ ਤੁਹਾਡਾ ਦੱਸੋ ਕੌਣ ਹੈ ਮਿੱਤਰ ਤੁਹਾਡਾ ਸੰਸਾਰ ਇੱਕੋ ਹੀ ਮਿੱਤਰ ਹੈ ਵਾਹਿਗੁਰੂ ਸਭ ਨੇ ਛੱਡ ਛੱਡ ਜਾਈ ਜਾਣਾ ਉਹਨੇ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਛੱਡਣਾ ਜਿੱਦਣ ਉਹਨੇ ਤੁਹਾਨੂੰ ਛੱਡਤਾ ਉਦਣ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਗਏ ਪਿੱਤਰ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰਨਾ ਉਹੀ ਪਿਤਾ ਹੈ ਉਹੀ ਮਾਤਾ ਹੈ ਉਹੀ ਬੰਧਵ ਹੈ ਉਹੀ ਭਰਾਤਾ ਹੈ ਉਹੀ ਸਖਾ ਹੈ ਉਹੀ ਪਿਤ ਪਾਲੇ ਨਿਤ ਸਾਰ ਸਵਾਲ ਰੋਜ਼ ਤੁਹਾਨੂੰ ਪਿਆਰ ਨਾਲ ਪਾਲਦਾ ਚੌਵੀ ਘੰਟੇ ਚੌਵੀ ਦਾ ਸਵਾਸਾਂ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਧਿਆਨ ਰੱਖਦਾ ਤੁਸੀਂ ਕਿੰਨਾ ਰੱਖਦੇ ਉਹ ਤੁਹਾਡਾ ਚੌਵੀ ਘੰਟੇ ਚੌਵੀ ਹਜ਼ਾਰ ਸਵਾਸਾਂ ਦਾ ਧਿਆਨ ਰੱਖਦਾ ਇੱਕ ਸਵਾਸ ਵੀ ਇੱਧਰ ਉੱਧਰ ਹੋ ਗਏ ਡਾਵਾਂ ਡੋਲ ਹੋ ਜਾਂਦਾ ਬੰਦਾ ਤੁਸੀਂ ਉਹਦਾ ਕਿੰਨਾ ਕੁ ਰੱਖਦੇ ਹੋ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਪਿਆਰ ਨਾਲ ਪਾਲਦਾ ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਕਿੰਨਾ ਕੁ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹੋ ਕਦੇ ਸੋਚਿਆ ਸਰੀਰ ਕਿਹਨੇ ਦਿੱਤਾ ਮਨ ਕੌਣ ਹੈ ਤਨ ਕੌਣ ਕੌਣ ਅਸੀਂ ਮਨ ਹਾਂ ਮਨ ਮਨ ਨੂੰ ਇਸ ਸੰਸਾਰ ਵਿੱਚ ਗੁਰੂ ਕੋਲ ਪੜ੍ਹਨੇ ਭੇਜਿਆ ਹੋਇਆ ਜਾਓ ਮਨ ਜੀ ਸਤਿਗੁਰ ਕੋਲ ਪੜ੍ਹ ਕੇ ਆਓ ਸਾਫ਼ ਸੁਥਰੇ ਅੱਗੇ ਹੋ ਕੇ ਨਿਰਮਲ ਹੋ ਕੇ ਆਓ ਮੁਕਤ ਹੋ ਕੇ ਆਓ ਤੁਸੀਂ ਤਾਂ ਪਤਾ ਨੀ ਕਦੇ ਵੀ ਕਿੰਨੇ ਯੁੱਗਾਂ ਦੇ ਬੰਨੇ ਫਿਰਦੇ ਆ ਬੰਧਨਾਂ ਵਿੱਚ ਫਸ ਕੇ ਮੁਕਤ ਹੋਣਾ ਸੀ ਇੱਥੇ ਉਹਨੇ ਇਹ ਕੀਤਾ ਮੈਂ ਵੀ ਕਰ ਲਾ ਉਹਨੇ ਇਹ ਕੀਤਾ ਮੈਂ ਵੀ ਕਰ ਲਾ ਉਹਨੇ ਇਹ ਕੀਤਾ ਪਰ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਇੱਛਾ ਪੈਦਾ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹਨਾਂ ਦੇ ਤੜਫ ਲੱਗਦੀ ਹੈ ਉਹ ਫਿਰ ਗੁਰੂ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਜਿੱਦਾਂ ਹੁਣ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਹੋ ਗੁਰਮੁਖ ਰੰਗ ਚਲੂ ਲਿਆ ਮੇਰਾ ਮਨ ਤਨੋਂ ਜਿਹਨਾਂ ਨੇ ਵੀ ਉਹਨੂੰ ਚਲੂ ਲਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਮਨ ਵੀ ਉਹਨਾਂ ਦਾ ਤਨ ਵੀ ਕਿੰਨਾ ਹੋ ਜਾਂਦਾ ਭੇਜੇ ਜਾਂਦਾ ਤਰੋ ਤਰ ਹੋ ਜਾਂਦਾ ਜਨ ਨਾਨਕ ਮੁਸਕ ਖੋਲਿਆ ਸਭ ਜਨਮ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਤੁਹਾਡਾ ਜਨਮ ਧੰਨ ਧੰਨ ਹੋ ਸਕਦਾ ਨਾਮ ਦੀ ਸੁਗੰਧ ਚੜ ਜਾਣੀ ਚਾਹੀਦੀ ਨਾਮ ਦਾ ਨਸ਼ਾ ਚੜ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਆਪਣੇ ਨਾਨਕ ਨਾਮ ਚੜ੍ਹਦੀ ਕਲਾ ਤੇਰੇ ਪਾਣੀ ਉਹਦਾ ਨਸ਼ਾ ਚੜ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਤੁਹਾਡਾ ਮਨ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਸ਼ਰਦ ਕਰਨ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ ਪਾਪ ਨਾਲ ਜੁੜਿਆ ਹੀ ਨਹੀਂ ਇਸ ਕਰਕੇ ਡੋਲਦਾ ਜੇ ਪਾਪ ਨਾਲ ਜੁੜ ਗਿਆ ਇਹ ਹਿਲ ਨਹੀਂ ਸਕਦਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਾਨੂੰ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਸ਼ਿਕਸ਼ਾ ਦਿੰਦੇ ਨੇ ਆਪਾਂ ਨਾਲੇ ਥੋੜਾ ਥੋੜਾ ਪੜਾਂਗੇ ਗਾਵਾਂਗੇ ਨਾਲੇ ਸਮਝਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗੇ ਜੇ ਤੁਸੀਂ ਸਮੇਂ ਵਿੱਚ ਕੋਈ ਇੱਕ ਅੱਖਰ ਪਕੜ ਲਿਆ ਕਿ ਅੱਜ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਾਹਿਬ ਨੇ ਸਾਨੂੰ ਆਹ ਸਮਝਾਇਆ ਹੈ ਅੱਜ ਤੁਸੀਂ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਅੱਜ ਤੋਂ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਾਹਿਬ ਨੇ ਕਿਹਾ ਅਸੀਂ ਮੰਨਣਾ ਹੈ ਅਸੀਂ ਗੱਲੇ ਫੜੇ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਜਾਂਦੇ ਕਿ ਫਲਾਣਾ ਬੰਦਾ ਕਹਿ ਗਿਆ ਗੁਰੂ ਸਾਨੂੰ ਸਵੇਰੇ ਸ਼ਾਮ ਰੋਜ਼ ਸਮਝਾਉਂਦਾ ਪਰ ਅਸੀਂ ਗੁਰੂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਮੰਨੋ ਗੁਰੂ ਦੀ ਗੱਲ ਆਓ ਗੁਰੂ ਕਰੇ ਸਾਹ ਸੰਗਤ ਗੁਰੂ ਕਿਰਪਾ ਕਰਦੇ ਨੇ ਹਰ ਅੰਮ੍ਰਿਤ ਕਿੰਨੇ ਮੈਂ
ਸਤਿਗੁਰੂ ਜੀ ਸਾਨੂੰ ਸਮਝਾਉਂਦੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਜੇ ਸਵਾਸ ਲੈਂਦੇ ਹੋ ਇਹਨੂੰ ਥੱਲੇ ਲੈ ਕੇ ਜਾਓ ਵੈਸੇ ਖਿੱਚੋ ਆਪੇ ਥੱਲੇ ਚੱਲਦਾ ਹਲਕਾ ਜਿਹਾ ਖਿੱਚ ਕੇ ਦੇਖੋ ਸਵਾਸ ਨੂੰ ਖਿੱਚੋ ਹਲਕਾ ਜਿਹਾ ਲਓ ਉਹ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਜਾਏਗਾ ਤੁਹਾਡੇ ਹੇਠਾਂ ਵੀ ਜਾਏਗਾ ਜੇ ਛੱਡੋਗੇ ਇੱਥੇ ਆਏਗਾ ਦੋਹਾਂ ਸਿਰਿਆਂ ਦਾ ਆਪਸ ਅੰਤਰ ਜਾਮੇ ਇਹ ਦੋ ਸਿਰ ਨੇ ਇਹ ਸਾਰਾ ਦਿਨ ਖੇਲਦਾ ਇਹਦੇ ਅੰਦਰ ਅਸੀਂ ਸਾਰਾ ਦਿਨ ਨਹੀਂ ਦੇਖਦੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੰਦਰ ਹੀ ਵੜ ਜਾਈਏ ਜੇ ਅੰਦਰ ਵੜਾਂਗੇ ਤਾਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਦੇਖਾਂਗੇ ਜੇ ਅੰਦਰ ਹੀ ਵੜਾਂਗੇ ਬਾਹਰ ਹੀ ਘੁੰਮੇ ਜਾਂਦੇ ਅੰਤਰਮੁਖ ਹੋ ਕੇ ਇਹਦੀ ਆਰਾਧਨਾ ਕਰੋਗੇ ਇਹਨੂੰ ਲੱਭੋਗੇ ਅੰਦਰ ਇਹਨੇ ਲੰਘ ਜਾਣਾ ਪਰ ਅਸੀਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਹੈ ਅਸੀਂ ਮੱਥਾ ਟੇਕਿਆ ਸਲਾਮ ਕੀਤੀ ਕਹਿੰਦੇ ਅਸੀਂ ਚੱਲੇ ਮਹਾਰਾਜ ਜੀ ਸਾਡੇ ਇਹ ਕੰਮ ਕਰ ਲਿਆ ਪਰ ਤੇਰਾ ਅਸੀਂ ਨਾਮ ਨਹੀਂ ਅਸੀਂ ਬਣਨਾ ਗੁਰਬੰਧ ਅਨੁਸਾਰ ਦਾ ਨਾਮ ਜਪੋਗੇ ਫਿਰ ਤੁਹਾਡਾ ਮਿਲਾਪ ਹੋ ਸਕਦਾ ਨਹੀਂ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਉਹ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਆਉਂਦਾ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਮੈਂ ਦੱਸ ਕੀ ਕਰਾਂ ਸਲਾਮ ਜਵਾਬ ਖੋਮੇ ਕਰੇ ਮੁੰਡੋ ਉੱਥਾ ਜਾਏ ਕਹਿੰਦੇ ਮੁੰਡੋ ਤੇਰਾ ਮੂੰਹ ਆ ਬਈ ਨਾਲੇ ਮੱਥੇ ਟਿੱਕੀ ਜਾਂਦਾ ਨਾਲੇ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਅੱਜ ਤੱਕ ਤੁਹਾਡਾ ਬੱਚਾ ਵੀ ਪੜਨਾ ਕਰੇ ਮਾਂ ਨੂੰ ਮੱਥਾ ਟੇਕੀ ਜਾਂਦਾ ਬਾਪ ਨੂੰ ਮੱਥਾ ਟੇਕਿਆ ਮਾਂ ਬਾਪ ਕੁਛ ਕਹਿੰਦੇ ਕਰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਉਹੀ ਬੱਚਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਜਿਹੜਾ ਫਟ ਕਰਦੇ ਟੀਚਰ ਨੂੰ ਵੀ ਉਹੀ ਬੱਚਾ ਲੱਗਦਾ ਜਿਹੜਾ ਫਟ ਸੁਣਾ ਦੇ ਗੁਰੂ ਨੂੰ ਵੀ ਉਹੀ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਜਿਹੜਾ ਗੁਰੂ ਦੀ ਗੱਲ ਮੰਨੇ ਉਹਦੇ ਵਾਹਿਗੁਰੂ ਅਸਾ ਮਹੱਲਾ ਪਹਿਲਾ ਵਾਸ ਲੋਕਾਂ ਨਾਲ ਸਲੋਕ ਮਹੱਲੇ ਪਹਿਲੇ ਕੀ ਟੁੰਡੇ ਅਸ ਰਾਜੇ ਕੀ ਤੁਰੇ ਆ ਟੁੰਡਾ ਅਸ ਹੁਣ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਇਹਦੀ ਸਾਖੀ ਸੁਣਾਈਏ ਟੁੱਟਾ ਨਾ ਲੱਗ ਇਹਦੇ ਤੁਰੇ ਅਸ ਰਾਜਾ ਕੌਣ ਸੀ ਇਹ ਥੋੜਾ ਲੰਬਾ ਕਿਤੇ ਮੌਕਾ ਫਿਰ ਗੋਰਾ ਬਣਾਏਗਾ ਫਿਰ ਦੇਖਾਂਗੇ ਸਲੋਕ ਮਹੱਲਾ ਪਹਿਲਾ ਬਲਿਹਾਰੀ ਗੁਰ ਆਪਣੇ ਸ਼ੇਖ ਬ੍ਰਹਮ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਇਆ ਉਹਨੇ ਪੁੱਛਿਆ ਸੀ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਤੁਸੀਂ ਸੌ ਸੌ ਵਰਤਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰ ਕਹਿੰਦੇ ਕਿਉਂ ਤੈਨੂੰ ਤਕਲੀਫ ਹੈ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਦੱਸੋ ਸਾਨੂੰ ਕਿਉਂ ਕਰਦੇ ਕਹਿੰਦੇ ਇਸ ਕਰਕੇ ਕਰਦੇ ਜਨ ਮਾਨਸ ਤੇ ਬਲਿਹਾਰ ਨਾ ਜਿਹੜੀ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਸਕਿੰਟਾਂ ਵਿੱਚ ਮਿੰਟਾਂ ਵਿੱਚ ਘੰਟਿਆਂ ਵਿੱਚ ਬੰਦੇ ਤੋਂ ਦੇਵਤਾ ਬਣਾ ਦੇਣਾ ਭਗਤ ਬਣਾ ਦੇਣਾ ਸਲਾਮ ਨਾ ਕਰੀਏ ਕੋਈ ਸਾਡੇ ਬੱਚੇ ਨੂੰ ਨਲਾਇਕ ਨੂੰ ਲਾਇਕ ਬਣਾ ਦਈਏ ਉਹਨੂੰ ਅਸੀਂ ਮੰਨਾਂ ਕਿ ਨਹੀਂ ਮੰਨਾਂ ਟੀਚਰ ਸਾਡੇ ਬੱਚੇ ਨੂੰ ਸੋਹਣਾ ਪੜ੍ਹਾ ਦਈਏ ਉਸ ਟੀਚਰ ਨੂੰ ਅਸੀਂ ਮੰਨਾਂ ਕਿ ਨਹੀਂ ਮੰਨਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਹਿੰਦੇ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਮੰਨਦੇ ਹਾਂ ਸੌ ਸੌ ਵਾਰ ਬਲਿਹਾਰ ਜਾਂਦੇ ਹਾਂ ਦੂਜੇ ਪਾਸੇ ਜੇ ਸੋ ਚੰਦਾ ਉਗਲੇ ਸੂਰਜ ਚੜੇ ਹਜ਼ਾਰ ਚਾਨਣ ਹੁੰਦਿਆਂ ਗੁਰੂ ਬਿਨਾਂ ਕੋਰ ਅੰਧਾਰ ਗੁਰੂ ਤੋਂ ਬਿਨਾਂ ਅੰਧ ਕਿੱਥੇ ਫਿਰਦੇ ਹੋ ਅਸੀਂ ਅੰਧਲੇ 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 ਅੰਧ ਵਿਖੇ ਵਿਖੇ ਰਾਤੇ ਅੰਧ ਜਿਵਕਿਆਂ ਦੇ ਫਸਦੇ ਫਿਰਦੇ ਆ ਲਿਬੜੇ ਫਿਰਦੇ ਆ ਗੁਰੂ ਸਾਨੂੰ ਕੱਢ ਸਕਦਾ ਹੈ ਗੁਰੂ ਸਾਨੂੰ ਰੋਸ਼ਨੀ ਗਿਆਨ ਦੇ ਸਕਦਾ ਆਤਮ ਗਿਆਨ ਦੇ ਸਕਦਾ ਇਹ ਸਾਨੂੰ ਕੱਢ ਸਕਦਾ ਹੋਲੀ ਨੂੰ ਕੱਢ ਸਕਦਾ ਇਹ ਸਾਨੂੰ ਪਿਆਰ ਪਾ ਸਕਦਾ ਜੇ ਸੋ ਚੰਦਾ ਉਗਵੈ ਸੂਰਜ ਚੜੇ ਹਜ਼ਾਰ ਗੁਰ ਬਿਨਾਂ ਕੋਰ ਅੰਧਾਰ ਗੁਰਨਾ ਚੇਤਨੇ ਸਚੇਤ ਹੋਏ ਜਿਹੜੇ ਕੰਮ ਆਇਆ ਤੂੰ ਕਰਨਾ ਕਿ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਿਸ ਕੰਮ ਲਈ ਤੈਨੂੰ ਭੇਜਿਆ ਗਿਆ ਮਨ ਤੂੰ ਸੁੱਤੇ ਪਿਆ ਸੁਚੇਤ ਹੋਣਾ ਕਿ ਨਹੀਂ ਹੋਣਾ ਜਾਗਣਾ ਕਿ ਨਹੀਂ ਜਾਗਣਾ ਕੰਮ ਕਰਨਾ ਕਿ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤਾਰ ਦੇ ਕਹਿੰਦੇ ਜੇ ਤੂੰ ਨਾ ਕੀਤਾ ਛੁੱਟੇ ਤਿਲ ਗੁਆਰ ਜੇ ਪਿੰਡਾਂ ਦਾ ਬੰਦਾ ਹੋਏ ਸਮਝੇਗਾ ਫਟ ਕਹਿੰਦੇ ਖੇਤਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਤੇਲਾਂ ਵਰਗਾ ਬੂਟਾ ਹੁੰਦਾ ਗੁਆੜ ਬੂਟਾ ਹੁੰਦਾ ਉਹਨੂੰ ਫੁੱਲ ਵੀ ਲੱਗਦੇ ਨੇ ਫਲੀਆਂ ਵੀ ਲੱਗਦੇ ਨੇ ਅਗਰ ਫਲੀਆਂ ਤੇ ਸਵਾਹ ਭਰੀ ਹੁੰਦੀ ਉਹਨੂੰ ਜਾਨਵਰ ਵੀ ਨੀ ਖਾਂਦੇ ਪੰਛੀ ਵੀ ਨੀ ਖਾਂਦੇ ਲੱਕੜੀਆਂ ਵੀ ਕੰਬਦੇ ਨੇ ਨਾ ਫੁੱਲ ਕੰਬਦੇ ਨੇ ਫਲ ਕੰਬਦੇ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਉਹ ਹੈ
رب دا نام نہیں جپدا کھیت اندر چھٹیاں کون نانک سوا اے پھلیے پھلیے پکڑے تن وچ سوا سوا پئی اے تیرے ساڈے وچ سوا پئی اے جے اسی واگڑو نو اندر وڑ کے نہیں لگدا او مکھ گئے ساڈے کول ٹائم ہی نہیں ہے بول واگڑو واہ ککھ نہیں بڑھنا آؤ نال تھوڑا جا پڑھیے بلہاری گر پیار پی گیا سو جان ہے
میرا پاک پیار پہ گیا میں جانتا میں تو انہوں کتا دستا بھی ایدھا پیار کی کرتا سارا دن پیار چکی فردت فردت اسی انہوں پیار کر کے دیکھے ہی نہیں ہے ایدھے ہیں گلہ میں نے شروع کرتا تھوڑا پیار ہو جو آکھے لگے لگے پیار ہو جو جی بلن مقت سو آکھی ہے ولكن يجب ان يكون هناك جيشه من جيشه من جيشه من مختی دا ہوندی نہیں ہے کہ آبا بندے چکر جمی جندا مری جندا جمی جندا مری جندا دساں کر دینے کہ پرانے نو مارا جی اینو آبا جان دے چکر وچوں کھڑ دے کتے رکھیو اپنے چار پانچ رکھیو او چاننا وچ رہن جو گا کچھ کیتا ہی نہیں ہے او کرو اسی چاننا وچ سانو گرو صاحب بٹھا لو ا کرپا جڑا تسی اس وقت بیٹھے ہو امرت ویلے وچ امرت بیڑا سچ ناؤں وڈیائی بیچارے کسی بیڑائی ہو رہی ہے وحگو دی ہو رہی ہے بیچار کی دی ہو رہی ہے وحگو دی ہو رہی ہے کون کرا رہے گروہ کرا رہے ہیں گروہ سانو سمجھا رہے ہیں گروہ بول رہے ہیں جننان کے ست گر میل ہر جگ دو ترے تنیا جگ رچوں نکل سکتے ہیں نہیں لائتے کود راجا کود برجا کود سب سنسار کود کٹب کود ماری کود ویسا سارا کچھ کود آئے دے مجھے نکلنا دے سوکا تو کود کے اندر میں کٹا دنا میں تو پیار کی طرح سے ہر پریم پانی من آئے ہر پریم پانی ساری غلطیاں دی معاف کر دیاں آؤ چلیے
ਇਹ ਆ ਸਾਡਾ ਗੁਰੂ ਨੇ ਦੱਸਿਆ ਸਾਡੇ ਘਰ ਦਾ ਇਹ ਆ ਇਹ ਸਭ ਜਗ ਤੇਰਾ ਹੈ ਤੂੰ ਤਾਂ ਭੁੱਲਿਆ ਫਿਰਦਾ ਸੀ ਆਪਸ ਵਾਰੇ ਮੈਂ ਮਿਲੇ ਸੁਖ ਹੋਏ ਜੇ ਤੂੰ ਮੇਰਾ ਹੋ ਰਹੇ ਸਭ ਜਗ ਤੇਰਾ ਹੋਏ ਅਸੀਂ ਤੇ ਬਣ ਗਏ ਸਾਧਕ ਜਿੱਥੇ ਜਾਓ ਸਾਹਿਬ ਸਭ ਆਪਣੇ ਸਾਡੇ ਪਿਤਾ ਦੇ ਸਾਡੇ ਸਭ ਆਪਣਾ ਜਹਾ ਸਾਰਾ 84 ਲੱਖ ਜੋੜਨਾ ਆਪਣੇ ਸਾਰੇ ਵਿੱਚ ਇੱਕੋ ਜੋਤ ਹੈ ਜਾਨਵਰ ਵਿੱਚ ਚਰਪਿਆ ਕੀੜਿਆਂ ਪਾਉਣ ਸਭ ਇੱਕੋ ਜੋਤ ਹੈ ਇਹ ਨੀ ਦੋ ਪੈਰੀਆਂ ਇਹ ਤਾਂ ਦੂਜੇ ਪਾਤਸ਼ਾਹ ਫਿਰ ਵਡਿਆਈਆਂ ਦਾ ਦਿਨ ਸਾਡੇ ਪਿਤਾ ਦੀ ਵਡਿਆਈ ਕਹਿੰਦੀ ਹੈ ਸੁਣੋ ਵੱਡੀ ਵੱਡੀ ਆਈ ਜੋ ਵੱਡਾ ਨਾਂ ਬੜੀ ਬੜੀ ਆਈ ਜੇ ਚਲਤਾ ਬੜੀ ਬੜੀ ਆਈ ਜਾਣਿਆ ਦਾ ਬੜੀ ਬੜੀ ਆਈ ਤੁਝੇ ਸਭ ਪਾਵਾ ਬੜੀ ਬੜੀ ਆਈ ਜਾ ਪੁੱਛਣਾ ਦਾ ਬੜੀ ਬੜੀ ਆਈ ਜਾ ਆਪੇ ਆਪ ਨਾਨਕ ਕਾਰਨ ਕਥਨੀ ਜਾਏ ਨਾਨਕ ਕਾਰਨ ਕਥਨੀ ਜਾਏ ਥੱਲੇ ਜਾਓ ਤਾਂ ਅੰਤ ਨੀ ਹੈ ਸੱਜੇ ਜਾਓ ਤਾਂ ਅੰਤ ਨੀ ਖੱਬੇ ਜਾਓ ਤਾਂ ਅੰਤ ਨੀ ਅੰਤ ਨੀ ਹੈ ਇਹ ਬੇਸ਼ੁਮਾਰ ਗ੍ਰੰਥ ਸਵਾਮੀ ਕੋਈ ਕਹੇ ਇਹਦਾ ਅੰਤ ਖੁਲਾ ਹੈ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਰਦਾਰ ਇੱਕ ਮਰਦਾਨੇ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆਹ ਮਰਦਾਨਾ ਤੈਨੂੰ ਜਗ੍ਹਾ ਦਿਖਾਵਾਂ ਤੇ ਪਿੱਤੇ ਲੈ ਕੇ ਚਲੇ ਗਏ ਕਹਿੰਦੇ ਉਹ ਥੱਲੇ ਦੇਖ ਕਹਿੰਦੇ ਕੋਈ ਨਜ਼ਰ ਨੀ ਆ ਰਿਹਾ ਕਹਿੰਦੇ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਲ ਦੇ ਥੱਲੇ ਜਾਂਦੇ ਥੱਲੇ ਆਉਣਾ ਹੀ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਨੀ ਕੋਈ ਜਾਣ ਸਕਦਾ ਤੇਰਾ ਅੰਤ ਨਾ ਪਾਰ ਕੋਈ ਪਾਰ ਵਾਰ ਹੈ ਹੀ ਨੀ ਨਾ ਹਾਰ ਨਾ ਪਾਰ ਬੋਲਵਾਏ ਗਏ ਸਮਝਾਉਂਦੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਇਹ ਜਗ ਸੱਚੇ ਕੀ ਹੈ ਗੋਪੜੀ ਸੱਚੇ ਕਾ ਵਿਸ਼ਵਾਸ ਕਿਹਦਾ ਕੁੱਟ ਸਰ ਸਭ ਕਿਹਦਾ ਕੁੱਟ ਵਾਹਿਗੁਰੂ ਆ ਛੋਟਾ ਛੋਟਾ ਜਿਹੜਾ ਰੋਗ ਵੱਡਾ ਕਰ ਉਹ ਸਾਰੇ ਸਮਾਨ ਦਾ ਤੁਸਰਾ ਰਸ ਇਸ ਵਾਰ ਨਹੀਂ ਸਕਦੇ ਇੱਕ ਨਾ ਹੁਕਮ ਸਮਾਏ ਲੈ ਇੱਕ ਨਾ ਹੁਕਮ ਮੈਂ ਕਰੇ ਵਿਨਾਸ਼ ਕਿੰਨੇ ਵੱਡੇ ਆ ਉਹ ਹੁਕਮ ਮੰਨਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਇਹ ਗੱਲ ਜਿਹੜੇ ਹੁਕਮ ਮੰਨਦੇ ਆ ਬਾਣੇ ਚ ਰਹਿੰਦੇ ਆ ਉਹ ਸਮਾਏ ਰਹਿੰਦੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਉਹ ਬਾਹਰ ਫਸੇ ਅੱਖ ਨਾ ਜਾਪੇ ਕਿਸੇ ਕਿਹਨੂੰ ਰਾਸ ਆਉਣਾ ਅੱਗੇ ਕਹਿੰਦੇ ਨਾ ਅਨੰਦ ਗੁਰਮੁਖ ਜਾਣੀ ਜਿਹਨਾਂ ਨੇ ਗੁਰੂ ਦਾ ਰਸਤਾ ਪਕੜਿਆ ਜਿਹਨਾਂ ਨੇ ਗੁਰੂ ਦਾ ਪ੍ਰੇਮ ਕੀਤਾ ਗੁਰੂ ਨੇ ਉਹਦੇ ਮਨ ਨੂੰ ਪ੍ਰੇਮ ਦੇ ਜ਼ਰੀਏ ਮਾਰ ਦਿੱਤਾ ਐਸਾ ਕਹਿੰਦੇ ਇਹ ਜਗ ਉਹਦਾ ਕੋਠਾ ਹੈ ਕੋਠਾ ਬੋਲੋ ਹੈ ਬੁਲਾ ਪੌੜੀ ਕਰਨੇ ਜਾਣਾ ਨੀ ਪੌੜੀ ਕਰਨਾ ਨਾਨਕ ਜੀ ਉਪਾਇ ਕੇ ਲਿਖਣਾ ਮੈਂ ਕਰਮ ਬਹਾਗਿਆ ਸੱਚੇ ਹੀ ਸੱਜਣੇ ਬੜੇ ਛੋੜਾ ਬਾਤ ਕੇ ਜਨਾਇਆ ਹਾਂ ਮੈਂ ਤਾਂ ਨੀ ਕੋੜਿਆ ਮੋਹ ਕਾਲੇ ਦੁਨ ਚਾਇਆ ਹਾਂ ਰੱਬ ਸੇ ਜੁੜ ਗਏ ਹਾਰ ਗਏ ਸੇ ਠਗਣ ਵਾਲਿਆ ਕਰਮ ਬਹਾਗਿਆ ਲਿਖਣਾ ਮੈਂ ਕਰਮ ਬਹਾਗਿਆ ਜਦੋਂ ਮਾਨੋ ਸੰਗੋ ਪਾਗਨ ਜਾਣਾ ਨਾ ਤਰ ਬੜਾ ਜਗੇ ਉਹਨੇ ਸਾਰਾ ਕੁਛ ਇਹਦਾ ਕਿੱਥਾ ਦਾ ਕਿਹੜਾ ਹੈ ਸਾਰਾ ਕੁਛ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਦੇਣਾ ਆ ਇੱਕ ਦੋ ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਉੱਥੇ ਫਿਰ ਇਹਨੂੰ ਸਜ਼ਾ ਲੱਗਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਉਹਨੂੰ ਪਿਆਰ ਕਰਦੇ ਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੱਚਣ ਭੇਜਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜੰਤੂ ਧੰਦੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦਿੰਦੇ ਆ ਅੰਨੇਪਣ ਵਿੱਚ ਚੰਗਵਾ ਕੇ ਆ ਕੇ ਕਹਿੰਦੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਦੇ ਮਾਰੇ ਦੱਸਦੇ ਨੇ ਔੜੀ ਨਾਨਕ ਜੀ ਕੋ ਪਾਏ ਇੱਕ ਨਾਮ ਹੈ ਤੈਨੂੰ ਬਹਾਲਿਆ ਕਰਮ ਬਹਾਲਿਆ
ਉਥੇ ਸੱਚੇ ਹੀ ਸੱਚ ਨਿਭੜੈ ਜੁੜਵਾ ਕੜੇ ਜੇ ਜਮਾਲਿਆ ਥਾਉ ਨਾ ਪਾਇਨ ਕੂੜਿਆ ਮੂਹ ਕਾਲੇ ਦੋਜਕ ਚਾਲਿਆ ਤੇਰੇ ਨਾਲ ਤੇਸੇ ਜਿੜ ਗਏ ਹਾਰ ਗਏ ਸੇ ਠੱਗਣ ਵਾਲਿਆ ਖਲਾਲੋ
गुरु ने आपको शिक्षा दे दी आगे इतनी लगभग रोज महाराज जी हम मूर्ख मूर्ख आपके शरण में आए हैं हमारा भी मला पकड़ा दो कहीं ये ना हो यही रह जाए जब नहीं जाए बड़ी जाए जब नहीं जाए ये खत्म नहीं होता फिर जब मन पंत का खेल ऐसे इसको खोलो गुरु गुरु थोड़ा क्या शिक्षा दे रहे हैं क्या ज्ञान दे रहे हैं जिसने ले चंद्र शिक्षा ले लेके तो बड़े बड़े इंजीनियर बनते हैं शिक्षा ले लेके तो बड़े बड़े डॉक्टर बनते हैं बड़े बड़े आर्किटेक्ट बनते बड़े बड़े अफसर बन जाते हैं इसके वर्गीय शिक्षा और कोई नहीं है नहीं है नहीं है ये है आत्म ज्ञान यही लेने आए थे हम ये जो पति के काम है तो साइड बिजनेस है किस्म का चलो तो पैसे कमा लेते हैं ये हमारी जिंदगी नहीं है लाइफ नहीं है लाइफ स्टाइल ये है गुरु साडा लाइफ स्टाइल बता देता हम बोलो हम मूर्ख मुगन शरणागत हम मूर्ख मुगन शरणागत ज्ञान कहां से आ गया कहां पड़ा बताओ जरा
جتنے بھی جی ہیں سارا بسمات ہے کہاں سے آئے کیسے بنا دیئے اروپ کہاں سے آگیا آپ سب لوگوں کا کیسے بنا دیا کسے بنا دیا یہ بسمات ہے رنگ بسمات ہے جان تو بہت ڈانگے گھوم رہے ہیں بسمات ہے ایک بندہ کپڑے پہنتا ہے کون پانی ہوا کہاں سے آتی ہے پانی کہاں سے آتا ہے بسمات ہے کہاں سے آئی ہے آدمی بسمات ہے کہاں سے آئی ہے کہاں سے بتاؤں گا ایسے کو پتہ دھرتی بسمات ہے دھرتی کے اندر کھانے پڑی ہیں وہ بھی بسمات ہے کہاں سے پائی کس نے پڑ دیا لوہا سونا چاندی سارا یہ اچرج ہے یہ ہمارے گھر کا نقشہ بتا رہے ہیں گرو صاحب کیونکہ ہمارا ہم اس کے پتا ہے اس کے پتا کا ہمارا یہ نہ سب کچھ جے تو میرا ہوئے رہے سب جگ تیرا ہوئے سارے جگ سارے اپنے ہیں بلوائے گا سنجوگ ہو جاتا ہے کسی سے شادی ہونے کے لیے بس بات ہے پچھوڑا ہو جاتا ہے کیوں ہو گیا کیسے ہو گیا یہ بس بات ہے بھوک لگ گئی کہاں لگی ہوئی کہاں ہے بھوک دکھتی یہ بسواد ہے بسواد کو گڑے کو گڑے کو صفتے کرو یہ بھی بسواد ہے صلاح کرو یہ بھی بسواد ہے سارا کچھ مارتا ہے بسواد نیڑے اگر دیکھو تو بہت نیڑے ہے نہ دیکھو تو بہت دور ہے جو دیکھ لو تو حاضرہ حضور ہے ویکھ بٹانو ریہ بسماد نام بہت بڑے پاگا والا جو اس کو سمجھ گیا جو سمجھ لے اگر جو دس رہا ہے وہ بھی بتایا قدرت دس سے قدرت سویاں قدرت پاو سکھ سار قدرت پاتا لیا کاسی قدرت سر آتا قدرت پرانا پتے بان قدرت سر کو بچاروں قدرت کھانا پینا کہنن قدرت سر کیا جاتی جنسی جن گئی قدرت جی جہان قدرت نیکیاں قدرت بدیاں قدرت مان مان پانی بے سنتر قدرت تکتی کھا کے ساتھ تیری قدرت کا تاجر کرتا باقی نائی آنا تو حکم اندر ویکھے مرتے ہیں سانو گرو نے سمجھا دیا کہ یہ تمہارے گھر کا سارا نقشہ ہے پہلے بھی سمجھایا اور سمجھا دیا کہ سارا کچھ یہ بسماد ہے تیرا بیٹا جے تو نہ جانے آپ نے اگر نہ جانے ذرا دھیان دیو بھائی صاحب نے ساری ذرا پتا کیا حال ہوگا بٹا اپنے پوگ پوگ کے پوگڑے پوگتا رہا ایک دن تیر سوا نصیب کا سوا کا ڈھیر بن جانا ڈھیرے میں تیرے کو بٹان سا کرے اڑواس میں بتا رہا من جی جو تیرے کو شیر ملا ہوا ہے اس کا ڈھیر بن جانا ڈھیر اس کا سوا کا ڈھیر بن جانا کیوں بٹا ہوا دنیا دار مان جی تیرے سی تیرا چک کے اٹھا کے ڈھیر بنا دینا آتما نے جا کے آتما میں مل جانا تیرے کو انہوں نے گھر میں سب کو اٹھا لیا کیوں تو گناہگار ہیں جو کام کے کام کے لیے بھیجا تھا وہ کام تو نے نہیں کیا آگے تو دھرمراج کے سر پاس تیری پیشی لگے گی ایک گرو نانک صاحب سمجھا رہے ہیں اور ایمین ہی باتیں ہیں سچی باتیں ہیں بولو بھائی کرو اگر کرنے کی رتبہ چاہیے پہلے کا گھر سمجھا بیٹھا ذرا میں تمہارا لیکھا سمجھا تم کیا کرتا ہے اس کی بوہی بن کے جاتی ہے اس کی پیر بن کے جاتی ہے سارا کھول کے رکھ دیتے آگے کیا کرتا ہے جیسے ایک سکنڈ میں میں بتاتا ہوں جیسے ایک ریشی ہوا ہے انا تھا برہم گیانی تھا سو جنموں کو گیان تھا مارکنڈے نے کی اس کو پتا نہیں چلتا تھا میں انا کی نام اس پہ بہت بڑا ریشی بن گیا کہتا ہمارا جی میرے کو سو جنموں کو گیان ہے مجھے یہ نہیں پتا چلتا میں اندھا کیوں میں تو کوئی ایسا کام نہیں کیا کہنے بیٹھ پہ تو ادھر کام کہ دس جان پیچھے چل پھر دس جان پیچھے چل کچھ نہیں پھر آگے جاتا آگے کرتے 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 سو جنموں تک لے گئے کچھ نہیں کیا جب 101 جن پہ گئے تو وہ چھوٹا جا بچہ ایک آگ پیڑ ہوتا آگ کر اس کی ڈوبیوں میں سوڑے مارا تھا سوڑے
اور ٹوٹی کے اندر بچے دے چھوٹے چھوٹے ان کی آنکھوں پہ بڑی مسئول کانے کہتے ہیں تو نے یہ ان کو اندھا کیا تھا اس لیے تو آج اندھا ہے تیرا کو کرما ابھی تک بھلا دیا بولو بھائی بھائی اتنا درمراج کے اندر بیت اندر سامنے بیت ہے کندر لکھا کر سمجھ آیا جا لکھا دکھایا جیوے نے گیا جیسے کہ بچہ سکول میں سارا سال گھوم کام کیا گیا جیوے لے کے آیا پھر ماں باپ چانٹے مارے گے کہ پیار کریں گے سارا سال سکول جاتا رہا پیسے دیتے خرچہ بچے یہ وہ سب کچھ دیتا اللہ کرو بولو بھائی کرو ایسے سارا کو سمجھا دیا دیکھا جیو جب دوتوں کو کہتے مارو بندے مارو جوتی اور جوتی تھا نہ ہوئی پہنی ہوئی پہنی کر جوتے ایک ایک جوتے کی چوٹ اتنی لگتی ہے کہ سو سانپ کٹھے لڑ گیا اتنی چوٹ لگتی ہے جوتے پڑ رہے میں لکھا کر سمجھایا لکھا سمجھاتا کہتے دیکھ اتنے سواس ملے تھے تو نے دس سو سو سے بکر بکر لیا دیا دس سارے کوئے میں ڈال گئے اتنے قیمتی سواس جن کی کوئی قیمت ہے ہی نہیں وہ تو کھو میں سٹ گیا ایسا تھا اور نہ ہوئی پائیں دی ہن سنیے کیا روایا اور من اندے من اندے تیرے کو سب کچھ دیا تیرے کو کھانے کو کمی نہیں چھوڑی پہننے کو کمی چھوڑی رہنے کے لیے کمی نہیں چھوڑی کسی بات کی کمی نہیں چھوڑی تو اپنا پھر بھی جنم ہوا کے آ گیا جڑے کام کے لیے بھیجا تھا پتا ہے تیرے کو کسی بھائی پرا پرمان کے دے ہریا بہت آج تیرے آج کیول نام تو نے کیا ہی نہیں ہے تیرے کو کہا تھا گوبند کو ملنا موقع ہے چانس دیا تیرے کو نہیں تو باپ بڑ بڑ جھوٹ نہ چھپا دینا چاہتا اے پھر کہتے اندھے اندھے بولے شبد نہ جانے گد آئے سنسار بشتا کے کیڑے بشتا مسمانے من مکھ مکھ دگوار کہنے بشتا کے کیڑے چل بڑ کے بشتا تو بشتا جو گئی ہے تو للائے گا نکلا ایسے ہم کو سمجھاتے ہیں اے بانی آپ لوگوں کے لیے سمجھنے کے لیے جو سمجھ گیا کیا بن گیا دھیان دو وہ سمجھ گیا کیا بن گیا بولو نا سمجھتا جو نہ سمجھے بولو نا آپ بولتے نہیں ہیں اگر نہیں سمجھے تو کیا ہے گرو تو سمجھا رہے سچی سچی بات سمجھا رہے سچی بانی ہے ایسے سمجھو سمدار بنو پاڑی آپ ہی نے بہت بھوگ کے ہوئے پسمن
ਤਤ ਚਲਾਇਆ ਵਾਜੀ ਐ ਬਹਿਲੇਖਾ ਕਰ ਸਮਝਾਇਆ ਹਾਰ ਹੋਈ ਪਾਉਂਦੀ ਹੁਣ ਸੋਇਆ ਪਿਆਰ ਆਇਆ ਮਨ ਅੰਦੇ ਜਨਮ ਗਵਾਇਆ ਮਨ ਅੰਦੇ ਜਨਮ ਗਵਾਇਆ ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ
गुरु गोबिंद सिंह साहब का सारे लंबी कहानी मैं नहीं सुनाता बहुत ज्यादा लंबी है सारा परिवार चला गया सब चले गए जंगल में जब बाछी बाड़े में बैठे थे वहां पे कोना के फिर ख्याल आए कहते यार रे तेरा सखर चंगा पट खेड़िया दा रहना पट खेड़िया दा मेरे यार तेरा दुख का सत्तर चक ले मैं कोई परवाह नहीं है ना चक ले सब चले गए मैं सत्तर चक दुख का सख दुख नहीं पांड कहने यार रे मन तेरिया खुशियां नहीं चाहिए दिया जो खुशियां मिल गया मैं तन्नू भूल गया फिर मैं संत नहीं बना मैं तन्नू नहीं छोड़ना यार रे तेरा सत्तर चंगा ਦੁੱਖਾਂ ਦੀ ਪੰਡ ਚੱਲ ਗਈ ਤੂੰ ਨਾ ਭੁੱਲੀ ਮੈਂ ਸੂਰਾਂ ਤੇ ਰਹਿਣਾ ਚੰਗਾ ਤੂੰ ਨਾ ਭੁੱਲੀ ਨਾਗਾਂ ਚ ਰਹਿਣਾ ਚੰਗਾ ਤੂੰ ਨਾ ਭੁੱਲੀ ਭੁੱਖਾ ਰਹਿਣਾ ਚੰਗਾ ਤੂੰ ਨਾ ਭੁੱਲੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਛੱਡ ਸਕਦਾ ਅਸੀਂ ਵੀ ਐਸੇ ਹੋ ਜਾਈਏ ਵੀ ਤੈਨੂੰ ਮੈਂ ਚਲੋ ਸਾਰਾ ਦਿਨ ਇੱਕ ਘੰਟਾ ਦੋ ਘੰਟੇ ਦਾ ਟਾਈਮ ਬਾਂਟੋ ਇਹ ਟਾਈਮ ਦੁਨੀਆਂ ਕੋ ਕਿਸੇ ਕੋ ਨਹੀਂ ਮਿਲਣਾ ਫਿਰ ਮੈਂ ਤੇਰੀ ਯਾਦ ਕਰਕੇ ਤੈਨੂੰ ਪਿਆਰ ਕਰਨਾ ਹੈ ਤੇਰੇ ਕੋ ਲਵ ਕਰਨਾ ਲਵ ਕਰਨਾ अच्छा बुरा ही नहीं फिर ये बेनती सुन लेता फिर महाराज कहते हैं दीन दयाल सुन बेनती दीन दयाल सुन ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ
Yeah.
جن سچو سچ بجایا بولو ستنام سری واہ گرو جن ست کر پڑیا جڑا بھی ست کر پڑیا سب کو نے اون نے دعا دے تے پتہ لگا ہن پتہ لگا ست کر دا لوتا سنسار وچ کوئی ہے ہی نہیں ٹوٹل 100% تا گرو مورتی ہے یہ رہ کر نے اس تو بڑی چل رہا جنیاں پہ جڑا ہوں ہم دے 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 اسی بھی جو جانیا ست گر ملی ست گر مل کے کی بھی آسان دے دے ساڑے بھی مکر جھار ہر پا دے کہ دے پھر وہ سچ نو واہ گرو نو پا دندا ہے جتھے جیدے وچ آ گیا اور میں وچوں آپ گوایا او دے اندر میں میری نکل گئی جڑا پے میں کردا پھردا سی نا ہن پتہ لگا او ہو میں تاں تو ہی سی میں تاں اے میں کردا رہیا ایک گل سمجھ کے جائیو کہ او ہے تا تسی ہے کہ جے او نکل گیا تسی ایک سکٹ رہ سکتے اس کر کے او نو ہٹ واہے گرو I'm gonna
ناؤ تیرا نرنکار ہے ناؤ
ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਨਿਰੇਪ ਕਰ ਦੇਗਾ ਆਪ ਕੋ ਵੀ ਨਿਰੇਪ ਕਰ ਦੇਗਾ ਕੋਈ ਕਿਸੇ ਕਿਸਮ ਕੀ ਮਹਿਲ ਕਦਗੀ ਨਹੀਂ ਰਹੇਗਾ ਐਸੇ ਨਿਰੇਪ ਕਰ ਦੇਗਾ ਜਿਵੇਂ ਪੰਛੀ ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਘੁੰਮਦੇ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਉਹ ਤਾਂ ਥੋੜੇ ਸੇ ਪੰਖ ਵਾਲੇ ਪਾਣੀ ਚੜ ਜਾਂਦਾ ਉੜ ਜਾਂਦੇ ਮਿੱਟੀ ਵੀ ਆੜ ਜਾਂਦੇ ਐਸੇ ਤੇਰੇ ਵੀ ਸਭ ਛੱਡ ਜਾਏਗਾ ਉਹ ਨਿਰੰਕਾਰ ਹੈ ਨਿਰੇਪ ਹੈ ਤੁਸੀਂ ਮਿਲੋ ਤੁਸੀਂ ਨਰਕ ਸੇ ਬਚ ਸਕਦੇ ਹੈ ਜੀਵੋ ਪਿੰਡ ਸਭ ਦਿਸਦਾ ਦਿਖਾ ਦੇ ਅਸੂਰ ਵੀ ਉਹਦਾ ਮਨ ਵੀ ਉਹਦਾ ਉਹਦੇ ਵੀ ਦਿਖਾ ਦੇ ਉਹਦਾ ਨਾਮ ਕਿਉਂ ਨਾ ਲੈ ਜਿਸਦਾ ਸਰੀਰ ਹੈ ਮਨ ਹੈ ਸਭ ਕੁਛ ਹੈ ਉਸਦਾ ਨਾਮ ਕਿਉਂ ਨਾ ਲੈ ਜੇ ਲੋੜੇ ਚੰਗਾ ਆਪਣਾ ਆਪ ਆਪਣਾ ਅੱਛਾ ਚਾਹਤੇ ਅੱਛਾ ਹੋ ਜਾਓ ਆਪ ਅੱਛੇ ਹੋ ਜਾਓ نمانے بھر کے نیچ بن کے گرو کے آگے جھکا کر ہم بھی ہمارے کو بھی ملا دو ہم کو بھی نلیٹ کر دو کر دے گا جے جروانا پر ہرے آخری کام نہ کیا کل کو بڑھاپا آ جائے گا پھر کہے اب بڑھاپا ہمارا ہٹ جائے ایک نہیں ہٹے گا جو بڑھاپا کسی کو بھی آ گیا بڑے بڑے اوتاروں کو بھی آ گیا وہ ہٹتا نہیں ہے بڑھاپا تو آنا ہی آنا ہے اس لیے بڑھاپا آ جائے گا پھر تمہاری سے بھکتی نام نہیں لیا جائے گا اس لیے اب جلدی جلدی دے لو تاکہ آپ نکلتے بنے ایسے ہم کو گرو صاحب سمجھاتے ہیں پاؤڑی نام تیرا نرکار ہے نہیں باہر آیا تھا ماں کے پیٹ سے کیڑا پگلا کے ذریعے جنتا ہے
سوشما جا کے اوپر بیٹھ جاتی ہے ماں کے پیٹ میں تھا سوشما کے ذریعے سواس لیتا تھا اسی کے ذریعے سیور کرتا تھا جلتا تھا اب باہر آ گیا تو یہاں اوپر چڑھ کے بیٹھ گئی وہ دونوں کا کام رہ گیا جب ماں باپ اس بچے کو ست سنگت میں لے کے جاتے ہیں بچے کو بار بار بولتے ہیں بول واہ گرو واہ گرو واہ گرو وہ سوشما خوش ہوتی ہے شکر ہے میرے کو یاد کیا جتنا یاد کرتا ہے دھیرے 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 یہاں آنا شروع ہو جاتی ہے پھر کیڑا پھر لگا تین تو میل ہو جاتا ہے ایسے پھر سوشما اس کو دھیرے دھیرے سواسوں کے ذریعے اوپر لے جاتی ہے پھر نو دواری پرگٹ کیے دسواں گفت رکھایا جو گفت پڑا تھا وہ بھی پرگٹ ہو گیا اس کے ذریعے پھر ہم پربھو جی کو مل جاتے ہیں یہ تھوڑا سا ٹائم لگتا ہے کرنا پڑتا ہے گریا ہے گرتی ہے ہر گرتا بری رہ راس ایسے جا کے سمجھ ہوتا ہے سمجھنا پڑتا ہے جن کے من میں چاؤ ہوتا ہے جو تو پریم کھیلنے کا چاؤ آپ لوگوں کو کسی کو پریم کھیلنے کا چاؤ ہے پربھو سے تو پریم کرنا ہے کسی کو جس در تلی گلی دریا ہو میرے گھر آ جاؤ میرے پاس آ جاؤ کہ اب تو آ گیا میں جو کہوں گا وہ کرے گا تیرا پریم ہو جائے گا چاہ پورا ہو جائے گا تیرا کہتے اب کسی کی طرف دیکھنا نہیں آنکھوں سے کسی سے اور سننا نہیں کسی سے اور بولنا نہیں انتر کو کھل کے ہوتا دھیان ترا کر دھیرے دھیرے تیرا پیار ہو جائے گا آنکھوں کے ادھر ادھر نہیں جانے دینا کانوں کے اندر اور کوئی آواز نہیں ڈالتے جوان سے اور کچھ آل فتال نہیں بولنا کیونکہ تیرے منہ میں ہر ہر ڈال دیا تو آئی ڈال دیں اور چیزیں مت لینا ایسے تمہارا دھیرے دھیرے کردے کردے ابھیاس ہے پہلی کلاس دوسری کلاس تیسری کلاس چوتھی کلاس جب چوتھی کلاس میں جاتا ہے جو دکھ میں دکھ نہیں مانے سکھ سے پہنے جا کے کنچن مٹی مانے ایسی وقت آ جاتی ہے سونے کو بھی مٹی مانے لگ جاتا ہے دکھ آ گیا تا بھی کچھ نہیں سکھ آ گیا تا بھی خریدنا ہے اور نہ اس تو تجن دیا اس تو ہو جائے تا بھی کچھ نہیں دن دیا ہو جائے تا بھی انہیں سے باہر ہو جاتا ہے جو ہو رہا تیرے ہو رہا ہے اس لیے ایسے بندہ نکل سکتا ہے پیار ہو گیا گرو صاحب کہتے پنتھ سامانے کھڑی میں بھی اپنے آپ کو گرو نے استری بنایا ہے جیسے نئی بیاہی ہوئی استری پربھو کا انتظار کرتی ہے کہتے میں بھی تیرا انتظار کرتی ہوں جلدی آ جا مل جا جس دن گرو نے دکھایا اندر اس دن سے تڑپ لگی وہ پتہ نہیں سی اب تو میں ملوں اب ملنے کا چو چڑھا ہوا ملنے کی تڑپ لگی ہوئی ہے ملنے کا بڑھاوا لگا ہوا ہے انجان عورتیں میرے کو پتا نہیں ہے گرو صاحب مجھے بتاتے رہنا ہر ہر نام چتائے گرو پھر گرو اس کو چیتا کراتا رہتا ہے ہر مار میں چلی اس راستہ پکڑ لیتی ہے گرو راستہ پڑا اس راستے چلتے رہو تمہارا بلا پھجے گا یہ راستہ ہے واہ گرو دھیرے دھیرے سب سے پہلے اس کے اندر جو بہت بڑی رکاوٹ تھی میں کی تھی اہنکار کی تھی تو اہنکار کو جلا کے رکھ دیتے گئے تو اس کو ملنے نہیں دے رہا تھا کھپڑ ہو جاتا جلا کے رکھ دیتے ہیں تو جا کے ستگر میل ہر ستگر جی پربھو کے ساتھ ملاپ کر دیتے ہیں آگے ابھی تک ہم نے چھ گیتے ہیں چوبیس اٹھارہ اور ہے ساری آگے شکشا ہے گیان ہے کیسے پکنڈا میں جو کیسے نکلا پکارا میں جو کیسے نکلا آگے سارا گیان دیتے رہتے ہمارے آخری چھ میں شکشا دیتے جسے ماں اپنی پشتی کو دیتے سو سال میں جا کے ایسے رہنا ایسے رہنا ایسے رہنا ایسے رہنا ایسے رہے گی سکھی رہے گی ایسے نہیں رہے گی دکھی رہے گی گرو ساری شکشا دے دیتا ہے اور سمان سات بجے تک ہے جنہوں نے کام پہ جانا سب نے ایسا راس ہے ایسا سواد ہے
سچ بتاؤ آپ کا کسی کا اٹھنے کو من کرتا ہے آتما خوش ہو رہی ہے من کے اوپر بھی چنڈا میٹھا امرت پڑ رہا ہے گرو نانک صاحب کو روز آتی میں سمجھاتے ہیں کرپا جل دے نانک سرنگ کو ہوئے جاتے میرے بھی منہ میں نام کی بول ڈال دے میرا بھی جیون سفلا ہو جائے جیسے کبھی کو اس کے گلے میں یہاں سرحد ہوتا ہے جب وہ پانی پیتا یہاں سے نکل جاتا ہے پیاس نہیں بجتی پر منہ کھول کے پڑا رہتا ہے سال سال چھ چھ مہینے جب برسات روکتی ہے پھر کہتا ہے میرے مکھ میں بھی نام دے پانی دے دے پیاس بجے کہنے میں بھی تیرا کبھی میرے بھی اندر جل کی دو نام کی دے دے میرا بھی تیرے میرے بھی اس واسطہ ہو جائے میں بھی جا کے مل جاؤں تیرے ساتھ ایسے ملاپ کی باتیں بتاتے ہیں گرو صاحب بانی تو ساری کمال ہے یہ سب سے زیادہ کمال ہے اسی لیے اس بانی کو امرت ویلے گانے کے پڑھنے کے لیے سمجھنے کے لیے بولا گیا ہے اور بانی کا ہم صبح کیرتن نہیں کرتے اسی کا کیرتن کرتے ہیں نتنے کرتے ہیں بول کے کر لیتے گاتے نہیں ہیں گرو صاحب نے اوکھے سمے میں جس پروار میں چھڑا تھا تب میں مہا یدھ ہوا تھا اپنے بہت لوگ بچھڑ گئے تھے مر گئے تھے شہید ہو گئے تھے تب بھی تھا آسر جی کی بار کا کیرتن کرو کیا گیا وہ پربھو کا ملاپ کراتی ہے پنت سامانت کھڑی پنت سامانت کھڑی ہے دن راتی
سلمان کی پڑی پہ تیرے بھیار سلمان نے کیا Thank you.
صاحب نے سندر محل بنائے آرتی صاحب بردورہ آرتی صاحب ایک ساڑھا ستان پانسو سال تو پچھڑیا گیا سی بوڑی مٹ گردورہ بوڑی مٹ صاحب گرنام صاحب نے مٹھے پانی دا کھو کر جا سی کنجیا نہ کر جا سی وہ سال کی اپر اللہ کے رفع ہوئی ستان سن پچھڑیا دنیا دا پہلا ستان نجیڑا سن سیوا سواد واسطے بڑھے آگے نصیبہ سبب ہوئی ہے سندر محل بنے آگے اتھو گڑی چاندی خان پاٹ صاحب آگے آج شہر ہاتھ تر بے شہر ہاتھ تر میرے پاٹ در بھوک پینا ہے 108 چھانی گڑی جلائی ہے شد کی کم گھرے اس جگہ در کوئی سکھ نہیں نہ 70 میل اندر کوئی پنجابی کوئی سکھ نہیں ہے ਤਾਂ ਗੁਰੂ ਨੇ ਮਹਿਲ ਬਣਾਏ ਸੁੰਦਰ ਮਹਿਲ ਭਾਈ ਮਸੀਹ ਦਾ ਬਹੁਤ ਸੁੰਦਰ ਗਾਰਡਨ ਬਣਿਆ ਹੈ ਉਹ ਵੀ ਉੱਥੇ ਦੇ ਸੀ ਭਾਈ ਮਸੀਹ ਦੀ ਮੈਮੋਰੀ ਹੈ ਚਿਲਡਰਨ ਪਾਰਕ ਸਾਰੇ ਉੜੀਸਾ ਨੰਬਰ 1 ਨਾਥ ਆਸ਼ਰਮ ਦਾ ਬਹੁਤ ਲੰਗਰ ਜਾਂਦਾ ਉੱਥੇ ਜਾ ਸਕਦਾ ਨਾਥ ਦਾ